اے کلیم اللہ و کلیم اللہ بری کرا اوٹ بی نبی، مردم جوگاڑی بجن۔ بریں 30، 20، 40 اوٹے در بے و منے بدن۔ ایشی کرا مردم جوگاڑی بجن و اوٹ بی بیت، اوٹے منا بدن، من ٹوکنی دنی۔ باریں من رادی دئیں، اوٹے من بدن، من ٹوکنے نامے کئیں۔ اگر نہ داں و گڑا پائدہ و نی، نقص وتارا داں۔ السلام علیکم کریم اللہ۔ وعلیکم سلام، چی حال ہے سردار؟ جوڑ وش ٹھیک ٹھاک ہے؟ برابر، طبیعت وش۔ شکر الحمدللہ۔ تو حال کا برے تو مرچینگو؟ اے کلانتگت کوٹے ٹیم بی تاما بام بی۔ تو کریم اللہ گپے نہ جا۔ این سردار ما ہچ نہ گوا۔ حال کا سردار تو مرچی من نیمگا خیری؟ ما ادا گوزگا تو من ترا اوچکا چاریں۔ او، او، ترا شاباش تو بری بری میں حالا گرے۔ بارے تی کرا اوٹ بی نہ بی۔ اوٹ سردار واڑی نی۔ کریم اللہ جان، تو منا اوٹا بدے، من ترا پنچ ٹوکن تئی ناما من کئیں۔ سردار تو گڑا پکا ٹوکن دئے؟ تئی واسطہ جان ٹوکن چی کریم اللہ؟ آ جاگہ کہ مانو ٹوکنے واسطہ جانا شت، پریشان مبو۔ ای گڑا سردار شریں گپے۔ ہاں، سردار تو ٹوکن موکن دئے و شریں اچکو مردو سیٹ اپ توکا بی۔ شما یک برے منا اوٹ بدیے، من بس چست ببیں، ما ای علاقہ درسیں جاگہ گلی پہ گلی، روڈ پکا، دکان مکان، سیٹ اپ میٹ اپ، ای جاگہ برابر بیت، انچو برابر بی، ای کس نزان کہ ای چون بوت، ای جاگہ بچا ای کاری نہ، ای مہلوک لوگ پرشتگاں، ما لوگ بی دئیں، ما انچیں برابریں جاگہ سیٹ اپ کئیں شمارا ما دئیں، منا بس اوٹ بدیے۔ او واں سردار تو گڑا پکا اے درائیں کار کنے؟ کندگ و بلائیں جنگاں، اے باریں کاراں کن نہ کن۔ ما انشاءاللہ یک برے من چست بوتوں، سب کچھ من دئیں۔ واہ ڑے واہ۔ تو اڑے چی گوشتا؟ من زاناں ہچو نہ کئیں۔ من کائیں انشاءاللہ دنیا ہم انشاءاللہ بچار ای چی کارا کن۔ سردار جان، ما چہ بنیاد تئی مردم بوتگوں، ما ترا چون یلہ دئیں؟ تو منی اے بازینے دھوکہ منا مداں۔ ما انشاءاللہ اوٹا کامیاب بوتوں۔ سب کچھ تئی، سولر بور ٹوکن تئی۔ اولی سر تو منی مردم، من ترا داتگاں برو۔ شریں گڑا ما شتوں، ٹپے جنگا ریڈی بو، اوٹے دیگا ریڈی بو، وتی تیاری بکن لازم۔ چٹ۔ شر گڑا ما شتوں۔ سرا واشیں، واشیں۔ انشاءاللہ۔ ما اوری لوگے نیمگا اور رشگائیں۔ منا لائک ضرور بکنیت۔ من نام نعمت اللہ بلیدئی انت۔